هاڻي ٻڌو، هاڻي مان نٿو اتان. بابا! وري وا ڇا ٿيو؟ پنهنجو اجرڪ جو پلو ڪلهي تي رکي وڃ، نه ته اوطاق تائين ويندي اڌ کائجي ويندئي. اڙي ڇورا هي ڇا آهي ڀلا؟ اهو ٻڌاء ته اپا جي عادت ڪڏهن ڇڏيندين پٽ؟ پنهنجا ڪپڙا کائي ته چٽ ڪري ڇڏي، هاڻي اچي اسان جي ڪپڙن کي لڳو آهين. رڳو اسان جا ڪپڙا ڪونه، اوڙي پاڙي جا ڪپڙا به کائڻ شروع ڪيا اٿس. گونگي جي قميص جو اڌ حصو کائي ويو. مائي ڍڪڻي دانهن کڻي آئي. مس وڃي جان ڇڏائيمانس. گونگي جي قميص منڍ ۾ ڦاسي پئي نه، اهو توکي ٻڌايو ٿو مان، اما. اهو ته مون ڪوڙ هنيو. مائي ڍڪڻي مان جان ڇڏائڻ لا تنهنجو پاسو وتو هو، نه ته تنهنجي افعالن جي ته مون کي خبر آ. خيري، مون کي ته ڳالهه اها سمجهه ۾ ڪانه ٿي اچي ته هن نڀاڳي جي عادت ڪيئن ڇڏرايان. بابا، اهو ناهي ڍڳي وارو ٻوٿاڙو، اهو هن جي منهن تي چاڙهي ڇڏ ۽ جيڏي مهل ماني کائيندو نه پوء لاهي ڇڏينداسين ۽ وري چاڙهي ڇڏينداسين. ها، هاڻي اهو ئي ڪم ڪرڻو پوندو، باقي نه ته هي ڇورو اها عادت ڇڏيندو ئي ڪونه. ادي، واهه جي سهڻي صلاح ڏني ٿي بابي کي، معتبر وڏي سڄڻي تون منهنجي. تون لائق به هن جي آهين. بابا، اوطاق ڪري هل، مان به گڏ هلندومئين. اڙي جيڪڏهن مون سان گڏ هلين ٿو نه ته ٻه ٽي قدم پوئتي ٿي گڏ هلجانء، سمجهي؟ هلي آ هاڻي، هلي آ. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.